ہک شے تے قادر ہے۔ رب ہر ہک شے تے قادر ہے۔ او جیویں چاہے اوویں کر ݙیندے۔ ہن کہیں کوں در در دے دھکے، اتے کہیں کوں جھولیاں بھر ݙیندے۔ قسمت دے یار ونڈارے ہن، کہیں دے لتھے ہوئے چا در ݙیندے۔ طیب رب مالک خالق ہے، او بن منگیاں وی چا گھر ݙیندے۔ آ توں رب دے در تے سر نوں جھکا تاں سہی، اللہ ہی اللہ والا ورد پکا تاں سہی۔ ایں در تے ہر دی مشکل آسان تھیوے، آسان تھیوے۔ ایں در تے ہر دی مشکل آسان تھیوے۔ مشکلاں وچ ذرا اس نوں توں آزما تاں سہی، اللہ ہی اللہ والا ورد پکا تاں سہی۔ آ توں رب دے در تے سر نوں جھکا تاں سہی۔ او ہر ویلے ہر کہیں دی فریاد سݨے، فریاد سݨے۔ او ہر ویلے ہر کہیں دی فریاد سݨے۔ ادھی راتی اٹھ کے ہنج توں وہا تاں سہی، اللہ ہی اللہ والا ورد پکا تاں سہی۔ آ توں رب دے در تے سر نوں جھکا تاں سہی۔ توں دنیا دی حرص و ہوس وچ پھس ڳیا ہیں، پھس ڳیا ہیں۔ توں دنیا دی حرص و ہوس وچ پھس ڳیا ہیں۔ او بھلیا راہیا حرص توں جان چھڑا تاں سہی، اللہ ہی اللہ والا ورد پکا تاں سہی۔ طیب رب سب دیاں غلطیاں معاف کریندا ہے، کریندا ہے۔ طیب رب سب دیاں غلطیاں معاف کریندا ہے۔ توں وی تاں اپݨے رٹھے رب نوں منا تاں سہی، اللہ ہی اللہ والا ورد پکا تاں سہی۔ آ توں رب دے در تے سر نوں جھکا تاں سہی، اللہ ہی اللہ والا ورد پکا تاں سہی۔ مختصر نظم بڑی۔